تو مرچی ما نشتگیں سیاسی جماعت ءِ ہرچی کہ مئے سرکردیں رہنما بوتگ انت و اے فیصلہ کتگ کہ حلقہ پی بی 28 ءَ مئے امیدوار پیپلز پارٹی ءِ میر اصغر رند صاحب انت اور ڈاکٹر برکت بلوچ صاحب میر اصغر ءِ حق ءَ دستبردار بوگ ءَ انت۔ و گوں اے شرط ءَ چونکہ ڈاکٹر صاحب مئے یک اہمیں رہنمائے و پاکستان پیپلز پارٹی ءِ یک کوہنیں جیالے، تو آئی اکوموڈیٹ کنگ ہم پارٹی ءِ ذمہ داری انت۔ تو آرا ما متفقہ حاجی ملک شاہ صاحب ءِ سربراہی ءَ ما ہمے فیصلہ کتگ کہ آ مئے مکران ڈویژن ءِ سینیٹ ءِ جنرل الیکشن ءِ سیٹ ءِ امیدوار انت۔ و ما انشاءاللہ تعالی کہ مئے ہرچی کہ امیدوار الیکشن ءَ کٹی تو کیت انت، آ مستقبل ءَ ڈاکٹر برکت صاحب ءَ را نہ صرف الیکشن ءَ ووٹ کن، بلکہ آئی حق ءَ کار کن و آئی کامیابی ءِ واسطہ ہر وڑیں محنت و کوشش کن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ درستاں چہ پیسر من صحافی برادری ءِ منت ءَ گراں کہ شارٹ ٹائم اتکاں۔ انچو کہ شما سرپد ئے کہ مرچی مئے پریس کانفرنس ءِ مقصد کہ مرچی ڈاکٹر صاحب مئے سینئر و جیالے و پیپلز پارٹی کوہنیں سنگتے، ما دوئیناں ہما وقت ءَ جمہوری طریقہ ٹکٹ اپلائی کتا۔ تو پارٹی ءَ کہ ٹکٹ ءِ واسطہ منی حق ءَ فیصلہ کتا۔ تو ما مرچی میٹنگ ءِ مقصد ہمش انت کہ ما وتی درائیں مردماں ایڈجسٹ بکنیں۔ تو اے حوالہ مئے ہرچی کہ امیدوار کہ ہستاں، درستاں اے فیصلہ کتا کہ مئے آؤکیں مکران توکا پیپلز پارٹی ءِ سینیٹ امیدوار ڈاکٹر صاحب انت۔ و ما درو پابندیں آئی ءَ انشاءاللہ وتی سینیٹ امیدوار کنیں۔ و ڈاکٹر صاحب مرچی پی بی 28 و این اے 258 کیچ گوادر، 59 کیچ گوادر۔ ادا منی حق ءَ ریٹائر بیت، ادا این اے حاجی ملک شاہ حق ءَ و مئے ہمراہداری کن انشاءاللہ، چونکہ حق ءَ مارا سینئر تریں پارٹی ءَ چہ چما پیسرا اتکا، آ مئے ہمراہداری کن تو الیکشن پروسس ءَ و ما پابندیں انشاءاللہ ہرچی کہ پیپلز پارٹی کٹوکے چاریں پلس اسپیشل سیٹ ہے کہ مئے گوار دا موجود ہیں۔ تو انشاءاللہ ما آؤکیں وقت ءَ ڈاکٹر صاحب ءِ واسطہ کوشش کنیں، بلکہ مئے کمٹمنٹ ہے کہ ڈاکٹر صاحب مئے سینیٹ ءِ امیدوار ہیں۔ کہ مئے نیشنل اسمبلی ءَ 259 ءَ ہم ڈاکٹر برکت صاحب کینڈیڈیٹ بوتا و حاجی ملک شاہ صاحب ءِ حق ءَ وڈرائیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ما شمئے درست صحافی حضراتانی شکریہ ادا کناں کہ مرچی شما اتکے پریس کانفرنس ءَ مئے گوں ہمراہداری کنگا ئے۔ انچو کہ واجہ ظہور صاحب ءَ گوشت و واجہ اصغر رند صاحب ءَ گوشت کہ واجہ ڈاکٹر برکت واجہ اصغر رند ءَ سپورٹ کنت و آئی حق ءَ دست بردار بیگا ئے، پی بی 28 ءَ۔ اور این اے 159 واجہ ملک شاہ ءِ حق ءَ دست بردار بیگا انت، تو نہ صرف دست بردار بیگا انت بلکہ مکمل وتی پارٹی ءَ سپورٹ کنت، مئے دوئیں کینڈیڈیٹ ءَ سپورٹ کنت۔ پورے ڈسٹرکٹ ءَ، پوری ڈویژن ءَ کہ ہرچ مئے پیپلز پارٹی ءِ کینڈیڈیٹ ہستاں، درستاں سپورٹ کنت۔ اور ما درست کہ پیپلز پارٹی ءِ کہ ما امیدواراں، جیسے کہ ما ریزرو سیٹ ءِ امیدواراں، باقی مئے کہ برات کہ کنٹیسٹ کنگا الیکشن، ما درست پابند ایں کہ ما یک دومی ءَ سپورٹ کنیں، ہر چالکاں کہ مارا ووٹ کنیں، اسپیشلی مئے جند کہ حلقہ است، ما یک دومی ءَ سپورٹ بکنیں۔ اوش گوں ما اے ہم گوشگ لوٹاں کہ انچو ڈاکٹر برکت صاحب دست بردار بیگا انت، واجہ اصغر رند حق ءَ، واجہ ملک شاہ حق ءَ، ما ہم انشاءاللہ سینیٹ الیکشن ءَ مئے کہ ما ہرچی کہ مکران ءِ کہ مئے پارٹی کے قائدین ءَ، پیپلز پارٹی کے مشترکہ فیصلہ ہیں، چونکہ واجہ برکت صاحب پیپلز پارٹی ءِ یک وہدگی یک جیالے، گڑا ما ضرور آئی ءَ سپورٹ کنیں سینیٹ ءَ انشاءاللہ، و مئے مکران کینڈیڈیٹ ہیں سینیٹ الیکشن۔ مہربانی۔ درستاں چہ پیسر ما شمئے سنگتاں، مئے صحافی برادری ءِ باز منتوار آں کہ شما مارا ٹائم داتا اور ادا مئے جو استیں پریس کانفرنس اٹینڈ کتا۔ ما مرچی سرپد باں کہ مرچی جو استیں پیپلز پارٹی ءِ، under the platform of Peoples Party یک ایشو ہے کہ سخت زیادہ پولیٹیسائز ہم بیتا۔ تو سوشل میڈیا توکا بازیں ہما کہ ہما مردم گوشگ لوٹاں کہ ہر وقت کہ آ منفی جو استیں پروپیگنڈا کنا یا اے پیمیں چیزانا جو استیں کوشش کنا کہ آ سیاسی وتی دگہ ساختے نے، بلے آ لوٹاں کہ منفی پروپیگنڈا یا دگہ معاملاتانی ذریعہ جو استیں وت کوشش کنا کہ مقام پیدا کنا، گڑا آ مرچی ناکام بیتگاں۔ اور خوش آئندے عملے کہ ما حاجی ملک شاہ صاحب سربراہی ءَ وتی پارٹی توکا تمام سروکیں لیڈرشپ سنگت ما درو نشتگیں، خوش اسلوبی سرا یک فیصلہ کتا۔ باقی گپ جو استے ما ظہور صاحب، اصغر صاحب ءَ درستانا جتاں کہ ما جو استے ڈاکٹر برکت صاحب ءَ ما جو استے مبارکباد پیش کنگ لوٹاں کہ آ باقاعدہ جو استے مرچی پیپلز پارٹی ءِ پلیٹ فارم ءَ چہ مکران ءِ چیپٹر ءَ چہ آ نومینیٹ کنگ بیتا ایز کینڈیڈیٹ سینیٹ۔ اور اصغر صاحب ءَ، حاجی ملک شاہ صاحب ءَ ہم ما مبارکباد پیش کناں کہ حاجی ملک شاہ صاحب چونکہ 259 ءِ مئے نیشنل اسمبلی کیچ کم گوادر ءِ امیدوار ایں کہ ڈاکٹر صاحب ءَ آئی حق ءَ وڈرا کتا اور ہمے حساب ءَ اصغر صاحب جو استیں پی بی 28 کیچ 4 ءِ امیدوار ایں، آئی ءَ ہم مبارکباد پیش کناں کہ جو استیں آئی حق ءَ ڈاکٹر صاحب ءَ مرچی وڈرا کتا۔ اور ما گوں ہمے جو استیں سوچ ءَ، گوں ہمے فکر ءَ انشاءاللہ تعالی پیپلز پارٹی ءِ پلیٹ فارم ءَ چہ ما انی دا موجود ایں سئے جو استیں کینڈیڈیٹ کہ ما پروونشل اسمبلیانی کینڈیڈیٹ ایں، میڈم مینا چو کہ مئے ریزرو سیٹ ءِ کینڈیڈیٹ ایں۔ ما کامیاب اگر بیتیں جو استیں ما ڈاکٹر صاحب ءَ انشاءاللہ تعالی بھرپور سپورٹ کنیں کہ آ جو استیں سینیٹ ءَ بروتیں، پہ مئے علاقہ ءِ واسطہ لیجسلیشن ءِ حوالہ بھی یا دگہ ہرچی معاملات بنتیں، شریں وڑیا جو استیں مکران ءِ اود نمائندگی ءَ بکاں۔ اور مارا ہمے امید ہے کہ ڈاکٹر صاحب یک کوہنیں جیالہ ءِ، آئی ءَ دیر ایں جو استیں مکران ءِ سیاست ءَ انوالو ایں۔ اور آ سینیٹ ءَ کہ وقت روت ایں، مئے مکران ءِ ایشوزانا بہتر سرپد ایں، چہ آ دگہ مردمی ءَ آیانا شریں وڑیا اودا ہائی لائٹ کن اور آیانی حل کنگ ءِ واسطہ بھرپور کوشش کن۔ باز مہربانی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تمام سنگتانی شکریہ اور خصوصاً صحافی حضرات اور میر صاحب، حاج صاحب، سربراہ میر رؤف صاحب، اصغر صاحب، ظہور، مینا مجید۔ درستاں ساری معاملہ اش کہ اے مشورہ کہ استیں خصوصاً پیپلز پارٹی ءِ مرکزی قیادت اور خصوصاً مکران ءِ دوستانی مشورہ ءَ گوں اے فیصلہ بوتا کہ ما ہمے مکران ءِ سینیٹ ءِ کینڈیڈیٹ ہوں، تو لہذا مرچی ما میر اصغر رند ءِ حق ءَ پی بی 28 اور ملک شاہ ءِ حق ءَ 259 گوادر ءَ وڈرا کنگا۔ اور آہانی، اور منا امید ہے کہ ما ہمے وڑا یکی دومی ءَ ہمے وڑا کہ استیں مئے معاملہ دیما رو ما چلیں۔ اور ما اے منی شروع ءَ کہ استیں ہمے بوتا کہ ما یکی دومی ءَ جب تک دوست مہ بیں، سنگت مہ بیں، ما اے محسوس مہ کنیں کہ ما یکی دومی رفیق ہیں یا سنگت ہیں، لہذا مئے معاملہ دیما نہ رواں۔ تو اے حوالہ کہ استیں مرچی ما پدا یک جاگہ بوتگیں، انشاءاللہ مئے معاملہ دیما رواں اور ما جدوجہد کنیں اور ما کینڈیڈیٹاں کامیاب کنیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ما منتوار صحافی برادری ءِ، شار چینل ءِ اور شار بی آر ءِ کہ ہستن، آوان شکریہ ادا کناں کہ آئی شار ٹیما مارا ہمراہی کرتا اور مجلس ءَ ہمراہ بوتاں۔ دومی شار شکریہ ادا کناں ڈاکٹر صاحب ءِ اور ممبران، بالخصوص میڈم ءِ، آتا دنا شبیر منزلی اور ظہور صاحب ءِ، اصغر صاحب ءِ اور رؤف صاحب ءِ کہ یہ مارا یہ عزت ادا تا، مئے یہ مشکل مزنیں نہ تھا، مئے تقریباً دیما اور یہ مشکل حل بھی اور بخوبی۔ اور ہما امیدوار اشیا کہ ڈاکٹر صاحب ہمیں انہیں جیالا ہے اور ہمارا ہمراہی کن اور ہر سطح ہمراہی ہے، وہ بالخصوص یا حلقہ وہ میر اصغر ہے یک جائے اور آئی ہمراہ بھی اور اینے انشاءاللہ ہمیں ہمراہ بھی اور ما سب مردمان کہ دنشتگ شکر گزار ہم باقی برادری یعنی کہ ہمراہ ہمراہ۔ تو آوانی ہم شکریہ ادا کناں۔ پریس چیز۔ Thank you sir.